يقول يوم من الايام هذا زلمة يمشي مستطرق ومر على شباب، يعني صغار اطفال، يلعبوا لهم بقوطيه مسوينها طوبة ويجيبونها منا ويودونها منا برجليهم. فقال لهم: عم، القوطيه لا تجرحكم. قالوا له: يابه، شحنا القوطيه بها حيه. قال لهم: الله اكبر، حيوان هسه هذا، لا يمكم لا بصفكم. تعارك وياهم، طرتهم، شحت هذا، ما ادري شلون خذ القوطيه. من خذ القوطيه فتحها وطلع الحية. طلع الحيه، التفت على رقبته، قالت له: انت يا مكلفك تطلع؟ انت يا قايل لك تطلع؟ قال: ابوي يلعبون بيك واذية وانكسر. قالت له: يا هل قايل لك؟ لا قايلت لك، لا نخيتك، لا محشمتك، انت يا هل قال لك تطلع؟ خوش، اللي يخلصني منك شلون؟ قالت له: اللي يخلصنا اقرصك. اللي يخلصك يا معودة، عدلي بدلي بدلي هذا الحكي. قالت له: قرصك، الك اثنين، وحده من هنا قرصك ووحده نروح انا وياك نحتكم. قالها: عمي نحتكم، بس وين نحتكم؟ قالت له: نحتكم عند ثلاثة او نشوف يا اهل بدربنا نحتكم به. هسه مشوا وهي برقبته ملتفه، هسه لا يقبل تقرصه هذا. تلاقوا ويا المي، سألوا المي، قالت له: يا الماي، وحده، اثنين، ثلاثه، انا جهالي بقوطيه ويلعبون بي، اجا وطلعني والتفيت على رقبته، لا قايلت له، لا مصيته، لا محشمته، لا كذا لا كذا. لا ناخيته. لا ناخيته، شو تقول، قرصة لو لا؟ رد عليها المي، ايش قالها؟ قالها: والله تعال اقول لك، هم البشر يغسلون موتاهم بي ويغسلون وسخهم بي ويغسلون يشربون مني ويطبخون مني، وبالتالي يرمون بي الطهارة، انا اشوف تقرصين. قالت له: اقتنعت؟ قال: عم مشينا الغير. تلاقوا اللي تلاقوا الشجرة، سألت الشجرة، قالت لها: يابا، وحدة، اثنين، ثلاثة. قالت لها: والله تردين من عند الجواب، اولا انا ينامون في وياكلون مني، وتالي فوسهم البشر ويهقون بي تقرم ويسوون حطب، انا اشوف تقرصينه. هسه تلاقوا ومشوا، تلاقى له، اجل الله مسامع الكرام، تلاقى له ويا واوي. قال: ها، نرد اسئله. قالت له: لا، انا اسئله. قالها: بعد وانت فت بيها، تفضلي. سالت الواوي، هسه هذا ابو الويوي يعرف الحكي. قالها: ها، وطلعت؟ قالت له. قالها: اولا انا ما احكم على سراب، خل اقتنع اول بداية بالفكرة. ابو الويوي حاكي بالحيه وهي برقبته، برقبه الزلمة. اولا انت هاي اللي كبرت شعرت، شلون طبيت بالقوطيه؟ انا ما مقتنع به، خل اقتنع اول بداية، يلا افرض. قالت له: شنو اللي يقنعك؟ قالها: يقنعني طبين بالقوطيه واشوفك بعيني، يلا. قالت له: هاي سهلة، انفلت من رقبته، طبت بالقوطيه، طبقها. قالت: تفضل اغاتي، خذها ولا تسوي زين بعد.